خىتايدىكى ئامېرىكىنىڭ ئالما شىركىتىگە زاپچاس ئىشلەپچىقىرىدىغان يەتتە كارخانىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك كۈچلىرىنى ئىشلىتىدىغانلىقى مەلۇم بولغان. ئامېرىكىدىكى ئۇچۇر تورىنىڭ ئاشكارىلىشىچە، مەزكۇر ئۇچۇر ئورگىنى ئىككى كىشىلىك ھوقۇق تەشكىلاتى بىلەن تەكشۈرۈش ئېلىپ بېرىپ، ئالما شىركىتىنىڭ زاپچاس ھەم مۇلازىمەت بىلەن تەمىنلەيدىغان خىتايدىكى يەتتە كارخانىنىڭ ئۇيغۇر مەجبۇرىي ئەمگەك كۈچلىرىنى ئىشلىتىدىغانلىقىنى دەلىللىگەن. بۇ كارخانىلارنىڭ ئالتىسى ئۆزلىرىنىڭ خىتاي ھۆكۈمىتى يولغا قويغان ئەمگەك پروگراممىسىغا قاتناشقانلىقىنى ئېيتقان. دوكلاتتا ئەمگەك پروگراممىسىنىڭ ئۇيغۇرلارنى نىشان قىلغانلىقى، ئۇنىڭغا قاتناشقانلارنىڭ ئۆيىدىن يىراق جايلارغا يۆتكەپ ئىشلىتىلىدىغانلىقى، قاتنىشىشنى رەت قىلغانلارنىڭ تۈرمىگە ئېلىنىدىغانلىقى تەكىتلەنگەن. ئۇچۇر تورىنىڭ دوكلاتىدا ئېيتىلىشىچە، ئالما شىركىتى زاپچاس بىلەن تەمىنلەيدىغان كارخانىلارنىڭ بىرى ئۇيغۇر ئېلىغا جايلاشقانىكەن. دوكلاتتا بۇ كارخانىلارنىڭ ئالما شىركىتىنى ئانتېننا، كابېل، قاپ ۋە باشقا مەھسۇلات ھەم مۇلازىمەتلەر بىلەن تەمىنلەيدىغانلىقى، لېكىن بۇنىڭ يالغۇز ئالما شىركىتى بىلەن چەكلىنىپ قالمايدىغانلىقى، بۇ كارخانىلارنىڭ يەنە مىكروسوفت، ئامازون، فېيسبۇك، گۇگل قاتارلىق شىركەتلەرگىمۇ مۇلازىمەت قىلىدىغانلىقى بىلدۈرۈلگەن. ئامازون ۋە فېيسبۇك بۇنى ئېتىراپ قىلغان بولسىمۇ، باشقا شىركەتلەر ئىنكار قىلغان. يېڭى زېلاندىيە 12-ماي بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆتكۈزۈلىدىغان ئۇيغۇر پائالىيىتىگە ۋاكالەتچى بولىدىغانلىقىنى دەلىللەپ، بۇ پائالىيەتنىڭ شەرقىي تۈركىستاندىكى كىشىلىك ھوقۇق ۋەزىيىتىگە قارىتا ئىلگىرىلەپ دىققەت قوزغاش ئۈچۈن بىر پۇرسەت ئىكەنلىكىنى بىلدۈرگەن. يېڭى زېلاندىيەدىكى نيۇزخاب قانىلىنىڭ خەۋەر قىلىشىچە، يېڭى زېلاندىيە سودا ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقى خىتاينىڭ بۇ مەسىلىدىكى دىپلوماتىك نوتىسىغا باھا بەرمەيدىغانلىقى، بىراق يېڭى زېلاندىيەنىڭ بۇ پائالىيەتكە قاتنىشىدىغانلىقىنى دەلىللىگەن. نيۇزخابنىڭ خەۋىرىدە ئېيتىلىشىچە، يېڭى زېلاندىيە سودا ۋە تاشقى ئىشلار مىنىستىرلىقىنىڭ باياناتچىسى بۇ پائالىيەت شەرقىي تۈركىستاننىڭ كىشىلىك ھوقۇق ۋە ۋەزىيىتىگە ئىلگىرىلەپ كۆڭۈل بۆلۈشى، شۇنىڭدەك خەلقئارا جەمئىيەتنىڭ، جۈملىدىن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى سىستېمىسى، ئەزا دۆلەتلەر ۋە ئاممىۋى جەمئىيەتلەرنىڭ شەرقىي تۈركىستاندىكى ئۇيغۇر ۋە باشقا ئېتنىك، دىنىي جامائەتلەرنىڭ كىشىلىك ھوقۇقىنى قانداق ئالغا سۈرۈشى ۋە ھەمكارلىق ئېلىپ بېرىشى ئۈچۈن بىر پۇرسەت. مەلۇم بولۇشىچە، خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدىكى ۋەكىلى دۈشەنبە كۈنى بايانات ئېلان قىلىپ، ئامېرىكا، گېرمانىيە ۋە ئەنگلىيەدىن بۇ پائالىيەتنى بىكار قىلىشنى تەلەپ قىلغان. خىتاي ھۆكۈمىتى 11-ماي كۈنى ئۆزىنىڭ 10 يىلدا بىر قېتىم ئېلىپ بېرىلىدىغان يېڭى نوپۇس تەكشۈرۈش نەتىجىسىنى ئېلان قىلىپ، 2020-يىلى 11-ئاينىڭ 1-كۈنىگىچە خىتاي ئومۇمىي نوپۇسىنىڭ 1 مىليارد 411 مىليون 780 مىڭغا يېتىپ بارغانلىقىنى جاكارلىغان. خىتاي دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسىنىڭ بىلدۈرۈشىچە، خىتاي نوپۇسى 2010-يىلدىكىدىن 72 مىليون 600 مىڭ ئادەم كۆپىيىپ، 10 يىل ئىچىدە 38.5% ئارتقان. خىتايدا تۇغۇلۇش نىسبىتى تۆۋەنلىگەنلىكتىن، نوپۇسنىڭ ئېشىش نىسبىتى 1960-يىلدىن بۇيانقى ئەڭ تۆۋەن بولغان. دۆلەتلىك ئىستاتىستىكا ئىدارىسىنىڭ ئەمەلدارى نىڭ جىجى مۇنداق دېدى: خىتاينىڭ تۇغۇت سىياسىتىنىڭ ئۆزگىرىشى ئىجابىي نەتىجىلەرنى قولغا كەلتۈردى. لېكىن ياشانغانلار توپى ئۇزۇن مۇددەت ئىچىدە نوپۇسنىڭ مۇقىم ئېشىشىغا داۋاملىق بېسىم ئېلىپ كېلىدۇ. نوپۇسنىڭ تەقسىملىنىشىدە 15تىن 59 ياشقىچە بولغان كىشىلەرنىڭ سانى 7%كە يېقىن ئازايغان، 60 ياشتىن چوڭلار 5%تىن كۆپرەك ئاشقان. ۋىسكونسىن مادىسون ئۇنىۋېرسىتېتىنىڭ تەتقىقاتچىسى يى فۇشيەن بۇ سانلىق مەلۇماتلارنىڭ ئىشەنچلىكلىكى توغرىسىدا مۇنداق دېدى: مەن خىتاي نوپۇسىنىڭ يۇقىرى مۆلچەرلەنگەنلىكىگە ۋە 2018-يىلدىن باشلاپ تۆۋەنلەشكە باشلانغانلىقىغا ئىشىنىمەن. خىتاي راكېتاسىنىڭ دۇنياغا چۈشۈپ كەتكەن قىسىملىرى ھەققىدە بايانات ئېلان قىلىپ، ئامېرىكىنىڭ ئۇلارغا ھەسەت قىلىدىغانلىقىنى ئېيتتى. خىتاي 29-ئاپرېل خەينەن ئارىلىدىن 15 يىل خىزمەت قىلىدىغان ئالەم پونكىتىنىڭ يادرولۇق مودۇلىنى قويۇپ بەردى، ئەمما راكېتانىڭ گەۋدىسى كونتروللۇقتىن چىقىپ كەتتى ۋە ھىندى ئوكياندىكى بىر يەرگە چۈشتى. ناسانىڭ باشقۇرغۇچىسى بىل نېلسون خىتاينىڭ مەسئۇلىيەتسىزلىك قىلغانلىقىنى ئەيىبلىدى. خىتاي كوممۇنىستىك پارتىيەسىنىڭ ئورگان تورى بولغان يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ ئىنگلىزچە نەشرى تەنقىدقە قارشى ئېلان قىلغان ماقالىدە، ئامېرىكا دائىرىلىرى خىتاينىڭ ئالەم تېخنىكىسىنىڭ تېز تەرەققىي قىلىشىغا ھەسەت قىلىدۇ، دېيىلدى. يەر شارى ۋاقىت گېزىتىنىڭ كۆرسىتىشىچە، بىر قىسىم ئامېرىكا ئالىملىرى، ھەتتا ناسا خىتاينىڭ ئالەم قاتنىشى سانائىتىنىڭ ئىناۋىتىنى چۈشۈرۈش پائالىيىتىگە قاتناشقان. ئىسرائىلىيە باش مىنىستىرى بىنيامىن نېتانياخۇ ھەپتە بېشىدىن باشلاپ ئىسرائىلىيە ئارمىيەسىنىڭ غەززىدىكى خاماس ۋە ئىسلام جىھاد ھەرىكىتىنىڭ نىشانلىرىغا قارشى يۈزلىگەن ھاۋا ھۇجۇمى ئېلىپ بارغانلىقىنى ئېيتتى ۋە ھۇجۇملىرىمىزنىڭ سالمىقىنى تېخىمۇ ئاشۇرىمىز، دېدى. ئىسرائىلىيە باش مىنىستىرى ھەربىي ئەمەلدارلار بىلەن ئۆتكۈزگەن بىخەتەرلىك يىغىنىدىن كېيىن سۆز قىلىپ، خاماسنىڭ ئۇ ئويلاپ باقمىغان شەكىلدە ھۇجۇمغا ئۇچرايدىغانلىقىنى ئېيتتى. نېتانياخۇ ئاشكېلون شەھىرىدە غەززە رايونىدىن ئېتىلغان راكېتاميوت بىلەن ئېتىپ ئۆلتۈرۈلگەن ئىككى ئىسرائىلىيەلىك ئايالنىڭ قازا قىلغانلىقىغا ئىنتايىن ئەپسۇسلانغانلىقىنى ئېيتتى ۋە پۇقرالاردىن بىخەتەرلىك كۆرسەتمىلىرىگە بويسۇنۇشنى تەلەپ قىلدى. غەززىدىكى سەھىيە خادىملىرىنىڭ سۆزىگە قارىغاندا، دۈشەنبە كۈنىدىن باشلاپ ئىسرائىلىيە ئارمىيەسى خاماس ۋە ئىسلام جىھادنى نىشان قىلىدىغانلىقىنى جاكارلىغان ھاۋا ھۇجۇمىدا 26 ئادەم قازا قىلغان. خاماس سەيشەنبە كۈنى چۈشتە ئىسرائىلىيەنىڭ ئاشكېلون ۋە ئاشدود شەھەرلىرىگە 137 راكېتاميوت ئاتقانلىقىنى خەۋەر قىلدى.